من چکیر، گئری وئرسن. خالقیمیزین اوزون ایللردن بری حسرتینه سون قویولدو. رادیویلا و تلویزیونلا توتوروق سیزین وئریلیشلرینیزی. شامدا، شامدا ساعات 9-دا. 9-دا. اوروج بی، اشرف دهقانی دا دورور، ایندی هله ساغدیر. اشرف. اورادا، بورادا بیر یونس دهقانی وار. اورادا اشرف دهقانی یوخدور. بورادا بیر یونس دهقانی وار. اشرفی یوخدور. اشرف، بیلیرسن هانسی اشرفی دئییرم؟ آها. بهروزون باجیسینی. اونلار بورادا دئییل، اونلار اوروج محمدده اولاجاقلار. او یوخاری کندده‌دیرلر. او باشقا کندده‌دیرلر، باشقا کندده. اؤز کندینده، اؤز کندینده، ائله. بیزدن او یانادیلار. یاخشی، ساغ اول، ساغ اول. ساغ اول. ساغ اول. سلام یئتیر بیزدن. سلام. گون اولسون، آرازین او تاییندا بو میللتین بیرلیگینی گؤروم من. او تایلی، بو تایلی قوجاقلاشاق، اؤپوشک، آغلاشاق، گولوشک، توی ائله‌یک، بایرام ائله‌یک. باخ، ایکی کره اولسون. لوتفن، لوتفن، لوتفن. هایدی یاندی. ایندی یاندی یا. آرزوم بودور کی، تبریزده گؤروشک. او دا بیر لاف ائتدیریب گلدی. ان‌شاءالله، ان‌شاءالله تبریزده تونقال قالیب، سیزین ده قیزیناجاغیق. ان‌شاءالله. ان‌شاءالله. ان‌شاءالله کئچه‌جک بو تبریز. ان‌شاءالله. هایدی، بورا باخ. ان گؤزل، ان یاخشی گونلردن بیریدیر. بلی. بو گون 31 دکابر آرتیق بیزیم عموم‌دونیا آذربایجانلی‌لاری‌نین بیرلیگی گونودور. اولاً، منیم بیر اوغلوم وار. ساعات قیز آختاریرام. آرزوم اودور کی، تئزلیکله گئدیم اورادان بیر دنه اونا نیشانلی تاپیم. هاردان یعنی؟ تبریزده. قیسا مدتده نوروز بایرامیندا جنوبی آذربایجانا، تبریزه خونچا آپاراق. ان‌شاءالله. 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 ها، بو اؤزونون یاخاسیدیر. ها دا. بونلار ائله بیر بورادا سوزا تاپیلمیر. اونلار گؤرمورلر کی، آخی بیز یازیق بونا حسرت قالمیشدیق. الیمیزی بو سویا وورانمیردیق. بیر آز دور گؤروم، هایدا. نوروز بایرامیندا یاندیراجاغیق. ان‌شاءالله، الله قویسون. الله قویسون. آغا، گئدین ده.